رسول انکار تہا پہریز بکنے کہ رسول انکار تباہی کاری۔ منی ڈبہ، منی ذمہ واری، آ منی کار۔ وما اسألکم علیہ من اجر۔ اے کارے کہ بن اللہ پیغمبری ہے و نبوت ذمہ واری ہے کہ ڈبہ ہے منا گون ہے۔ ما اسألکم علیہ من اجر۔ پرے کارا من چہ شما ہچ پیمیں اجر و مزے نہ لوٹاں۔ ہچ پیمیں مالے، اسبابے، مدتے، کمکے۔ حالانکہ نبی و پیغمبر ہم انسان، اہل اولاد، چوک، مال، صحت سلامتی، وشی و نوشی، اے تمامیں چیز ہنچو کہ یک عام امتی یارا حالت انت کہ درپیش بنت، ہمے پیم پیغمبر انت۔ اے دگہ وتی کار روزگاران کننت و وتی وقت گوازیننت۔ یکے وتی تجارت و سوداگری ء رو، یکے وتی حکومتی و بادشاہی ء ڈبہ و کار و ذمہ واریانی گورا رو، یکے وتی درہچ و مچی ء گورا رو۔ پیغمبر ہمے امت ء گورا، ہمشی کجا کہ آئی کار و دزگٹی ء ہمودا روت و آرا اللہ و اللہ رسول ء و اللہ شریعت ء طرف ء توار بنیت۔ و پدا فرمانیتی کہ شما کٹت ورے و پیغمبر ہم رزق و روزی وارت، لیکن آئی رزق و روزی ذمہ بالکل شمئے سرا نہ انت۔ ان اجری الا علی اللہ، منی اجر و مز ہچ کسی سرا نہ انت، نہ شما، نہ دگہ بادشاہی، نہ دگہ دولتمندی، نہ دگہ درملکی۔ ایوکا اللہ جند ذات منی رزق و روزی ذمہ وار انت۔ ان اجری الا علی رب العالمین۔ منی اجر و مز دگہ ہچ کسی سرا نہ انت، بید ہما ذاتے کہ تمام کائنات پہازوکیں، کلیں جہان ء ہر سہدارے ء را آئی ہر پیمیں رزق و روزی و زندگی گوازینگ ء میدان و موقع عنایت فرمائینت، عطا فرمائینت۔ منی ذمہ وار ہما۔ ما اسألکم علیہ من اجر۔ پیغمبر اللہ ء طرف ء توار برجا، اللہ ء کلہ و پیغام سر کرتا، بلے اے ہم چہ ہما قومان بو کہ فرمان کہ کذبت ثمود المرسلین۔ اے قوم ہم اللہ ء قاصدانا دروگ بند لیکت، نعوذ باللہ۔ وتی دور و زمانگ ء گچینی تریں انسان اے ہبرا چہ وتی ہمے آڑالیں قوما اشکنت، گوشت تو دروگ بند ئے۔ انچو کہ عرض کنگ بوتگ گوستگیں دیوان کہ پیغمبرانا دروگ بند، ساحر و شاعر، مجنون و گنوک، اے دریں لقب داتگاں ہما مردماں کہ وت ہمے خبرا ہم نہ زاننت کہ اگر ما لا الہ الا اللہ پہ دل و جان نوانن و قبول نہ کنیں، مئے انجام چی بی؟ ہمے نہ زانوک پیغمبرا، نعوذ باللہ، پہ توہین و پہ بے احترامی۔ قریش، جزیرہ، اے دگہ عربیں قوم و قبائل، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگ ء تا آخری دور و زمانگانی ہرچ انسانی و راج و قومی کہ کیتی، اے تمامینا سہی ببیت کہ وقتی کہ اے قومان اللہ رسول را وتی دورے و اللہ طرف آہتگیں رسول و قاصد آرا نہ منت و آرا نعوذ باللہ دروگ بندش کرت، انجام و نتیجہ اش چی دیست؟ انچو کہ شما گوستگیں قصہ یانی تہا دیست، حضرت ہود علیہ السلام ذکر تہا۔ حضرت ہود علیہ الصلوۃ والسلام قصہ تہا ما شما دیست کہ فأهلكناهم إن في ذلك لآية۔ کہ ما آیان ہلاک کو، تباہ و برباد کو، و اے چیز تہا عبرت نشانی ہے پہ ہما مردماں، پہ ہما راج و قوماں کہ رندا کاینت و یک ٹہلے کننت و یک نافرمانی کننت۔ قرن و زمانگ بگوزنت گوہے۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبوت و پیغمبری سر ایمان شرط انت دنیا و آخرت نجات انت۔ و اگر اے شرط را کسی قبول نہ کرت، گڑا تباہی پرائی بے منت انت دنیا یا ہمو آخرت۔ انشاءاللہ دیمترا دیما روان بی۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.